Mesele komplo. Tabii beguman konjektör beri komplo hebon. Hiçten ko ji komplora zemin çevirdi. Yak ji ona çubu guhertene rojlate navin gişki daha da khastan. Ev guhertene rojlate navin ji perexa ev rejimi ehana despot, ehana netevdevleti ku hey. İhana aşka kulhambar ona lhambar planı ona derdi kevin. Ona da bebeğine buyurdu. Yani bini Irak'a, bini Suriye, bini Libya'ya gişkiye. Vaya gişki kuhertene kap tabayı yani planaka. Vajı de sale nodu, yak nodu dedi. Amerikan ve çoğu erişe karşı kuvvete Irak tarxıstın ve deme oyun nazıma. Cara peşi bahse rojlatı navine gavra kırın. Rojlatı navine mezun. Jbovi havici beguman amada kare hajidi kırın. Amada kare hak ki bıke ki ne ki çava bıkın. Yani rev rebazi kubi bana çekerim. Alevim benep karanim. Amuren hangiş ki amada kırşı ya da dağıtını kırın. Ve demeye da jih şu an mesele Taybetir sali nudi uşun da uhen beris nudi. Yani tişte ki ne de rojlate navin da çe. Bu evci derketine rızgari Kurdistan'a yani hareketi rızgari Kurdistan'a be evi PKK derketi. Bu rebere hoji beris oca alan bu. Vayaji tişte ki nu bu jonra. Yani vaya de plane on da spik edatır ne bu. Baya rubru mezun bu. Güçte sali nodu yak nodu dedi, nodu Ejber mi abi ve harekete lazım acara sinorak ve dani lazım besaknandan bahava ki besaknandan. Vayaj ki yani ku peşen gece ratke beri zorca lan. Beri zorca lan bere yani Türk şarı yuvidikana avdikana him biterdikana. Ve dama ku bahse projelate navine mezun ve proje hata kırın. Ama ıstangil peşeci de ber rabe. Istangilci Kurakın dibe bir terk yeri var Levdobuk'un. Cüber ve Yavi mesela belki dibe ratıştı hana bu derketi Erdoğan dugu az hafsaru ki e proje Rojlat-ı Navin'e mezun azın. Yani mana kuvvet çağı da görev ki. Bu kari ku dane ki ki nasıl ve demeye de dast bir kere. Yani cüber edo şu nodu pencanda. Ama da kari jira da atakarım. Ki vare ki ne ki bu vare. Ve çerçeve de ki yani bu kanı web proje aslan verili peşi bu neline bu meşeci hareket rızgari Kurdistan'ı bu. Jber bir lazım hoca halaskın bu hava ki. Ya plan dönün ku çava hoca halaskın. Beri bir hava çıkasam havalıdan ku bakın av bakın nukam bu aslan gil peşi çe bakılanın. Yani gladüye hezi dinu arena o çıkasam mesela kadar kakarın evli Avrupa nukam bu peşi bu gırtana. Açı bu amkajı reberi ve halas kınan bakırım. Ejber mi avici ama da karibunç boku halas be yani hezen ha ekvan perab ali karvan eko çevekin gişki oynuyor bunu. Vajı ana him bitir daha da kınandın mesele jinoda haştandır yani ve çoğu kalk Mas'udu Mam Celal Hacı Aynı Cemevdi Vazir Karadar var. Madeleine Albright oyna cemevde de Sivan Karadar sevdi. Öcü gavak jüve bu tamam. Kurt bura jüve hareketi hep dur kevin. Bura bağlıyor ki din dağarın. Bu din bir zırarı. Nukhan zırarı meginin. Yancı hez okatın ana. Acı be uyuyam kurdan bir hez bükün. Ucuvaya çağırdı da spikler. Onu lambar şovalıyor. Şu kadar nu da hayştan da bu. Bu nu da hayştan da cihan. Geçte ağızdaki. Kuşta Emkanı ben Suriye derkinim. Yani şu Türkiye mantığına bakıyorum. Yani ha orada ne koştu ne vizi gelir ki çevun. Mesela nakatan. Yani o dışa şu anda beri vizi, kuştu vizi. Çıkası ajanı koji şu anda çıkası avukarı ne konu bu? Ajber bir avuk ve amancalı Suriye dağıtı yapıyorum. Bu karıncıyım.
ما دي كومبلو كتشاوه غطا ما شان دم يعني لسوريا أرين كرنا بن باندو رضاعت لي كرن حطاني كو ريبرتي جو سوري داركات سوري جو داركات ريبرتي طبي يعني بلكي نظام بو كومبلو حطاني في أوستي بالفرحة يعني ناتو بيشكي تيدي غلادو ناتو تيدي يعني دولات بيشكي تيدي أنا كومبلو كنا تيدي بلكي حطاني و أوستي جنادي مثلا بخص كهر أوروبا ريو رباز سياسي و دبلوماسي كوكوانا بي بخزمات غالي كورد كي أوزادي كردستانا كي أجبر بي واجي چو أوروبا لبي خاطر حطاني كو كومبو هنا سيري و سرو گرتن و تسليمة تركي كرن يعني تركي هو غارديان بي تركي نا كر لها كومبلو كومبلو كنابنا تبيبو تيكلي خوشي بي او کرنے پروژه ای روزدات نوین مزن هم و پر روزش با مدی بو چه بو حتان ری روزی تیم الاسر براتی گلان گل کانو به مطاب راجیان بکن و کمپلی هانو کل سری گلان تکرم مسئله و نتوی دیمکرا نتوی دولت نتوی هانو کل پیش شرد کن دخن بر خزمتی هیزن در وادانا این هانو کل خوزن گلان به هفت کشتن بدن نو بکن بیگمان پروژه در زوجران دجی بی هاوی بو و بی هاوی جی دکره دابی و چاکو باتشتانا دست بی کرن این تاج نو دو سیا نو دو چارا نو دو پینجا دو گوتن بحث براتی گلان دکرن جیان هف بشت کرن کمپلی آنا پر سری گلان تک کرن لازم اگل گشکی دست به هفدن لهم بر بسکن و بحثانا گشکی دکرن پشتی کو چو اواجی شما یعنی بلکی وید دیروکی حركات هذا قال لك تشتي خويا هنا بشتي كو داركات دار واجي و يعني طيب تيجي كو تشو امرا ليشن دو باتشتونا كشكي كرنا او د فارز نومي فدا اوين زمان حتى با براديك مايني اي مسالي نتوين ديمقراطيك ارينا كشكي بتفصيل ديتاي وين كشكي دوين برشاوين و حتى بيا كرن كو تشتي كو دووتي و باهم دكري او دكري راستن ریاکا بتانه ایش بو خلاصی گلان الوا پفچونو هف کشتن کتای کرن جمال ایش بو نتم دولت در جی بردن او نتم دیموقراتیک آبا بکن او جی براتی گلان تینه یعنی با تبلاوی آن روزلات نوینگش که کانه جبن داخل کشینه ایجا با ایجی بگو من وقت کنون ویجن برزو جلان راست ره برا با تشتانه کشکی دیکی لی اما يعني تشتي خوي بريغرين دبرده يكو رابو او تشتي هانا كو فانا بيك بينا اللي بي خويش يعني فرزو جلان ويچو اكو كتا اسارات كتا ويداره پارتيا كو بي خويش دبو و پارتيا خوش اي هانا باوري با حطان داوي هاول فاهمون با هاو شوي دو گوت از بچاو مولودي لوانا دنرم يعني اي هانا كو چاو كو گداريت كن دمشينم خودی لی در کتر یعنی ما پارزنامه خواه و تشتی هانه پاتی گوتن و فکر فلسفی وی و پارادیگمایی وی گشکی هاتا بلا کرن برای به حرکتی و خوادکاری خواه یا هانه که دلی قدانه به حرکتی و پی باور کری وانا بلا کرن وی روژی هم دوی نه هنی پارادیگمایی وی یکی مینه هم جربو روژلات نابین و ارینا تر ریجی جی بی تر تنانه لیه اما دگلک مجاری دین دارم دخوازه جالی جنه دا جالی ایکولوجی دا جالی او کرنے جواب کہ دا جی بے مینا کل دنے گش کی یعنی ہاتھ نے امریکہ لاتینی ولدار دین ول اروپا ور نہ گش کی یعنی ہر ہر روز بروز فراد بے رادگ ما پا تے قبول کرنا فکر و فلسفہ پا تے قبول کرنا گش کی مینا تے بنا یعنی روسی ریبرتی نہ مسئلہ جو گلی کرتن ال اما بخلاصی گلی کر در به حرکت ایران گلی کر جکر پیشنگی به پی وجوی یعنی هم دبی نیرو گلی کرد راستی هم به تیکوشی نکه خواه مینا که خواه تنانه و هم جی به تشتی آنه کاری کد که او پارتی آنه که این حتانه او کسی نخواه هانه درست او خادیلی درد کبن به هزار آنه یعنی به ورخص انسان شهید کبن ورخص تیکوشی نیددن و حتانه ری رو جی تبی ورخص کمپلوی کل سری وانه دبن جی روش بروش به پرادیگما فرد به و فلسفه فرد به به خودی او کوانی یعنی گوهرتن کنایی رو لروجلات نوین دونجی گیش که دوی چرچوبه داد دادن حتانی مسئله لروج آبا و تشتی آنکو روج آواجی آتی آبا کرن و برخدان آنکو چه بود
قناعات مدى كنا مثلا بفكر فلسفي ريبر أوب أو الشخصيات هون بتحليل كري وجيشتي حقيقته ويجواك الكردي وحركات الكردي وارد ما نادقشتي بل كباري ويهوي حركات الكردي هبون بورتيجي هبون أما بورتي نجيش كي كلاسيك بون يعني بورتي أكاكو دخوستن أوجي واب دولة نتواك تشتكي أبوا بكام خود برا اوتونوم بیمه ایدن بس فکر بیرتن جوا که نخوشی جوا که ای اساسی چیه چی هشتی که با جوا که وار پسرشن دو بکوه کسی با برینو درمان نکرده یعنی فکر اوان بی که همه وک شوره شکر گندیون چوه پراکن هر نه داری دجمن و دجمن مجبور به ماف بده وان مسئله نوه مسئله پرش بیوی فارتره ای وان حقیقتا ندیم ای هانو که براستی نیشتی حقیقت و راستی گلی کرد و هیچ با گلی کرد نخوشی وی نجن ها در صد سال هم در کسی نانی بو زمان بری زو جلان آنی زمان ریبر آبو آنی زمان و اوجی کرد یعنی به کرد فیم کرن در نخوشی تا باید درمان تجی باید ایجا وی تشتی هیچ با شورش ها تورم نزنه که 5 میلیون انسان گوش که پی باندور بی و همی روژی دبینن راستی جی گلی کرد روزلات نامین دا پیشنگی دیموکراسی دیگه پیشنگی حرکت دیموکراسی روزلات نامین گوش که دیگه ولی دنه جی قدای قبول کرن بایا گوش که دسایی به فلسفه ده دسایی به فکر فلسفه ای ریبر آبو ده حتی نریگی رو هاتی یعنی کامپلو تابی وقتی که لیسکا که دکی او دکی که لیسکی تا درکتن و خل که ناز کرن که تو چه ریو ری بازی با لیسکی خواده ماشینی دخوازی تشتکی به بیسیرین او اچانه دست پید که مانا خود هلوشه یعنی لیسکی تا نماد ماشین ای تشتی که ریبر آب و جکری ما بو یعنی کمپلو ایش کودا دست پید که ایش کودا او دکی آرمان جا خواچیه و یکیش که دا فیم کرن گل جی گوره وی هوی تدبیر خواه گرتن ایجو کمپلو نچوی سیری لیم کمپلو جی به داوی نبوی جبر حتی نوا تبله هفی آنه کد بنا حتی نیکو کمپلو یعنی هین دمشه بر رو ربازی جدا دمشه بلکه جاره جیواری خود دو گره لی هم کمپلو حتی نو نچوی نچوی سیریه لی او جی نبوی یعنی بدور جی نکتی باوری مدوه کمپلوش که داده سپیکر به اصالت ریبر آب بوده دست بیکر یعنی جور دا برای آماده کاری جره بود اما جور دا دست بیکر کمپلو به کیچه خلاص به کیچه که ریبر آب آزاده به و چرا احمد بین که کمپلو خلاص بود اما حتی نی ریبر آب بوده اصالت دا به در نبلپی وان دا به و با تشتی هانا کل سر ده مشین نشکنجی هانا تور مزن کل سر ده مشین ده ایم رالی ده و معنا خو کمپلو این خطانا بردوام قریب سر نکتی لهم ها به دویج نبوی دوی هم باید پشک زانو بود نا پیمان آدان کد بیجن پشتی که کمپلو یعنی بریز او جالنج به داره درکت یعنی سوری دستی خوارانو لسر سوری ها تا فرض کرن یعنی امکانو بیجن سوری تسلیم بود یعنی به تسلیم بود تسلیم بود نخوش اما نبوی هاوی بود یعنی تسلیمونی هفت قیمانی هانا بشه کرید به وشارتی بود برای گشت که تشتراعیت خاطر نبون تر روابون خوشی تر نبون به کسی را جنه گوتو به دزی چیه کرمون اما دوی هفت قیمانه تالیات خویا کرن حتی 5 کیلومتر ترکی کانه خبر به دولت سوریه ده و کانه در عرد سوریه که بیش بو که به پی اندام پیکه که بی کجی تسبیت کرمون و جه در که بی یعنی ببیشه مثلا از که وی کاری بکنم حتی این هفته که از درک کنم در روزان که درک کنم یعنی به وی هاوی بوله اما تو بیل نال سر لی کرن هرگی دارن فرد کنم لهم دست بی که خود هجی وسیقه تسلیم بونی رژیم سوری بود حتی نایش دخوازن سر لی بکنه یعنی این رو دخوازن دبی والا هم وگر نه پیمان عدنه نه او هانو که ما ایم ذکری لی او پیمان هانو که هم دخوازن فره بکن حتی 30 کیلومتری ببن حتی نی کردان گش که جوه داره درخن کسی نیلی نم امروه داره داگر کرن یه داگر کرن یعنی لباکر سوری گشکی ها گشکی داگر کری ترکی تیره یعنی سری کانی بگرش گریس پیدا بگره حتانی بابه بگره حتانی عفقی نبگره ایجاد خوازه باید
روابونه کې پیدا روابونه کې چوي پیدا کې د ګرګري بنا کو اسکندرون جو سوریه قطان من سال 1038 دا اوجد خوزن بوی هوی و عادی و ناد بن دا ګرګري وان ده الحاق کن سر ترخی خینام یعنی او پلان پد کنو و ترکی کرن کسان الوی داره کش که بی هوی یعنی پلان با واکی دینا لما شخور ادن اد خوزن به بنگه کن خوزن و ادن فرا بکن سر لی کن حال بکی او ادنا نه نه گلی سوری قبول کرو نه ما قبول کرو و تر روابون پاجی تر نه لی همه دا انجام می داشی وقت بلگاه کش بو تسلیم بونی رژیم سوریش بو دولت ترک بو نتشته که دیم بوش خواهد شاقه جی وقت بونزانن وقت خواست لشکر خانی بونه سر سینوری سوری و دوگوتن دوگو اما ایرش بکن اما حتا شامه هرون اما نظام حتا که داره هرون اما هرون لشامه نظام چوا بکن دوگوتن یعنی اوه وان فرماندار وان لشکری جی دوگوتن ایخوی سیاسی جی دوگوتن یعنی دبن تهدیده دوگو وقت چکت د جنګ یکی کی ته په رو به چې کرام کا وکړه امضا وکړي او وي نو وک ما غوته مسلې کومپلو به اسارت ریور او د سپیکر او کومپلو چې خلاص نه به حتی نه پر ریور او آزاد نه وي اجازه آزادونه اسارت هانه قاطی ګرځتن شي نه اسارت که نورمال نه اسارت که بینه قانون و زاغون و اخلاقی هانی که نو جبا کرده ته مشاندن یا ده نو نتوی ته مشاندن ته پیوان خال سر نه نکرد وش خواه دمه جی وچ ها پو ربر آب و برن کرن اثارت رای دار ترکی وچ های عجبیت لسر دست را داری بو گوچ را آنی نتسلیم همه کرن از نزانم یعنی معنا خواه هیز نه آ ترکیه و نه آ دولت ترکیه هیز نو نتوی ایهانا که کری گلادیو نه ناتو بخواه گشکی تیده یه و شما ده مری دیتایجی بخواه نگش که زلال ده بی آشکره ده بی و چه کمپلاتی مشاندن یعنی حتا ناجی او سیستمات مشاندن یعنی او سیستم ایهانا که پیشی ده هاتی دانین لیم را لی هاتی دانین او تی مشاندن حتا نها و هیز نو نتوی ایهانا که ری بر آقو ایسیر گرتنه حتی آنها دبینن که گوتن اکتن جده بی برز و جالان جده روی بر آقو در کبه باندور برجواندی وانده که اما بدستی که اید مشین بدستی ترکید مشین اینا قانون ترکی هنه زاگون ترکی هنه مسئله گرتن تشرید بی هاوی دو سالان سه سالان نه تا پاریزر دیلنی نه مالبات دیلنی نه تیروپونین دیلنی دو تشتکی نیلنی هم تشتکی پیوانه که در وی مروباهیه مروباهی گیش که قبول ناکه ما چرا خواه کرده که هر کسه جبر گیش که برطاق ویسو جینه یعنی ناتو مثلا نا هر بنارن ای با دادگه اینا ای اوروپی ایش بو مافی مروبا ایش بو چه بریار خواه پیک نوینه دسه کرینه دیگه درجه که دوی از نکم چرا دوی بریار سیاسیه بریار سیاسی معنی خواه چیه معنی خواه هیز نه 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 روا بونه نه بقانونه نه بزاگونه دکنه جشبر بیا وی او سیستم آنها پا آبا کری سی پی تی جی تیدا پارلمان اروپا جی تیدا ایدین جی تیدا وانا گشت که ارتاق بیسو جینا کسی گرانا به نا خوزه ببیجه والا مخارب لیچی والا دولت ترکی گل مانا که دولت ترکی گل تنا که دولت ترکی جبو چه وقتی کت یکی امریکی یا نیسی را گی تدرو که ده تدوی برده پیل زاگون خود که گیش کن که برادر شد به مسئله ده گول تناکی نه راستن طوری یعنی ایجاش بر بیاوی حتی آنها با هیز نو نتوی در کتن بریز او جلن در کتن ربر آبو تماسی وی هانکو به خلکی را ببی به پاریزاری وی را بی حتی مالبات را بینه لسر خواه خطر دیگه لسر بر جوانده خواه خطر دیگه ایجاش بر بیاوی سیستم که راسته دولت ترکی کرنه دستی کیره اوج راسته که اونا کرنه رو رشید کنه استیوانا اوج راسته لهم کسا که لامبر در نا که به جبر که گشت که ارتاق بی سوجیم نا هم آشکره ببینجن مثلا هیرو ایهانا که به بیرو باوری برز آجالان و فکر و فلسفی وی باعتن گریدانه گلی بندستن انسان ایهانا که زنو لید بند تعده لید بند گلن و حتی حرکت مجی ایم ایسی و سی جی واری نو پرتیکلی دکنه سر اساس دیبلوماسی جواکی دکنه یعنی جواکی اروپا
ای آزادی خوازن، ای دموکراسی خوازن، ای پر ما فی مروان دکن. اما بنا حتی نه او بندور خوی زیده لسر ای دستلات داره نمی حکومت انترنان. سیستمی هانه کل اروپا هانه او حکومت هانه و گوری بر جوانده خود کن. 100 دلار خوش که داره بیوی یعنی بحر شوی بچا بی مسئله پران و کچه خواست کنه بی رانت به دست خواه. لسر وی اوی دفکرن. تجاره نو فکرن ملتانو و پرنسیب ملتانو و پستک ملتانو او تشتیان مروبایی و یا گشکی جوان را لخم ناکه پره همه تشنه همه و گشکی لفده کرنه جین ایجا جبر مواقع هم بخوازن به دوزه بکن و چقدر دو به امرحات رو ننم و ام این چه قصر با دوزه فره ببه دوست مپر ببه ای با سازی هانه کن پیرا تیکلی دادینم ای مجی دو به یعنی ای گلی مجی پیدای لسر پیانه رو ننشتیه ایل اروپا جی و ای وکی دین جی دوست مجی با ایان آزادی خوازن دموکراسی خوازن و هم کانون بندوره که لسر سیاست مداری و دولتانه بکن ایانا کو بریار دستانه ایانا کو کانون در که ببیش با تشت ایانا کو مدکن چوتن و بحث ما فی مروب اندکن و به درج ما فی مروب اندکن بید کنن ای حتی نا نگیشت نوی آسته راست دنگ درد کونه لیهن تیره ناکن یعنی کمپلو هین حتی نا خوبصری نبویه جبر ما او تشت ایانا کو جمعته خواستم کن بکن من حتی نه نبری سریه. اما که اروپا گله اروپا گشکی با سازی اروپا گشکی به دنگه که رابم ببیشن. یعنی بین او تشته که ای صندیقه کار کره ای انگلتر که 2 میلیون انسان گشکی به هاورا رابون درخستم کنم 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 باید لدنه گشکی بلا کنو ببیشن دردی خواهی را ببیشن. اما چوه اونا جی که پشتگیری ما بکن و چوه باندور پی سیاسی لسر و دستلا داران آده. او دستلات دارانه جی مجبور نوی چه ریزش گلی خواه را بگرن نش مرا بگرن جی گلی خواه را بگرن یعنی او جبو مساله وانا دستلات داری و دنگن و پارتین و دیموکراسی وارن نه نوی چه حسابی خواه وانا یا حتی نها مرا نبوی تشتی که ورگای به باندور نکری جی لکده جی لوازی همه راست آره ما بای داره رجابه کردستان 2,400,000 اینجا کن کردن و برن تسلیمه سی پی تی کردن او کردن اما سی پی تی بخواه یعنی کیه سی پی تی وانا بخواه چه کرده وانا بخواه ایز ناده که حتی نی راپور کپا نکنه بی وانا درخی او بایا که وانا کد که راپور جرا ببیشن دسری دا دولت ترک فاشیزم ترکی بخواه و ایت پی راش دولت دین هانا که حسیب جد پرسن یعنی ارتاق سوژی کوی سوژی تی کردن ما وانا را دون بخواه خرازیل بکن بخار را دوان تشتی هانا کود ویژن دوی ما وحاک کری وحاک کری داشت بر بیا وی ات قناعت ام دو برخوادان گرگه و ام راستی دخوازن تشتی کی بکن و چون دوی هم تیکوشی نپاشی زیده بکن هر کس اکی هر دوست اکی هر دموکراسی انسان اکی دموکراسی خواز آزادی خواز و انسان اونو مری ببینه کانو به وانا برخستن بکن که مری کانو به باندور لسر اروپا بکی اوش بو برجواندی او نجی یعنی با تشتار نش بو مطنه اینجا یعنی ایرو اپن بحث کنه بحثی آرامید کنه گوه ایرو ایوانا کو جگیش کن بیتر مثلا اونا جی تروریزم عاجزون ایوانا جگیم بیتر شری تروریستان کری و حرکت ای کری بیرو باوری ایسر و گاپو کری هوب نبینی داعش که سکنندن و بیرو باوری سکنندن و حتی نوشی هم شرده کنه و حتی ناجی هم به دهان شهید ها دادن هر روز هر ماه و یکیش که جی چیه یعنی موتیواسیون خواه چیه؟ موتیواسیون خواه او بیرو باوره ای سروک آبو کچه کری و انسان که آزاد دوی برقا بده جبو آزادی خواه بود پاریز جوی هاوی هم دکنه ویدشتی لازم عالم گوش که ببینیم یعنی پر این حتی نا هم ناس نکنه بی بمان دجمن جالی که داد خوازه تطاری بکه داد خوازه ترش بکه داد خوازه کسته بوداری نکه نم دبی وای گوش که رو تیکوشی میکنم تایی بیا ویجو لازم هم دنگی خوب خلکی اگیم به انسان هم گیم به سازی هم گیم سازی ای آزادی خواست دموکراسی خواست ایهان و کمافی مروغان لازم هم دنگی من به بیس رو جا نبیس یعنی تیکوشی ایش من تایی خواستنم و آرمان جم جبیر نکن یعنی آرمان جم دجمن واره نا گوش که دخوازه که رو بر آپو جبیر ببه روشی وی جبیر ببه کس بر علاقه دار نبه که ام چه خواستا رونن او بکنم لما را قرونن ام بین تمام مثل من نکن بچه را سر بکرم
هو شوية معانا عم بدجمون رادبين تمام هر السر دجمون كو فرصات من دروك بارا دو يقوش السر وقوكو بيشكي خلاص كنا كين حطونا أكثر سكة قوش بي قاليه مش برمي هو لازم أمجي حروب دجمون راجي بيجنو بإيدين راجي بيجنو ما سروك قوش بيجنكري مري بارا قوش بيجنكري وجبو وزاد كرني وي وتشج ما بيه قصتنا ما بكن دبعا وي بي بدنا خويا كرم وزانه بيجي كوبان بيان برخودان يقال ارينا ما بوله قريدانه كش دل ده وجبات شتونه كش كش ما تيانا خستن لاما تجاران جبير كرن رونش خاندن جمارانا عبادة بيان بوله خشو زانه